امروز 22 می است و شما در پخش مستقیم برنامه خبری رادیو آزادی رو تماشا دارید. شعله گلخوجه هستم. سلام. در 15 دقیقه دیگر اطراف این موضوع ها صحبت میکنیم. معالجه در خانه. بعضی عائله‌های توجیک گرفتاری بیماری شبیه کووید 19 در چه شرایط خود را طبابت میکنند؟ با همین 4 کس یاده ای 40-50 شیشه دارو ریختیم. خودمونه. در سر دسترخوان جای نیست و یا چگونه به منزلی از یک خانواده بزرگ را تقریبا زنده جدا کرده است. قوت جسمانی یگان پرابلم ندارم، نه که نمیبینم در یگان جو کار قبول کردن نمیتونم. و سپس از تجلیل عید فطر در سراسر جهان و پیشنهاد شهرداری مسلمان تبار یک شهرک در امریکا صحبت میکنه. برای ما در تیانیک شاید بهترین پیشنهاد تشکیل ضیافت در فضای آزادی پیش‌حولی باشد. اما اول یک خبر داریم. بعضی مهاجران بازگشته از روسیه را بعد 3 روز کرانتین در آسایشگاه رومید به خانه جواب دادند. خود این مهاجران که الکی در نزد خانواده‌هایشان قرار دارند گفتند مقامات پس از معین شدن نتیجه تشخیص کووید 19 چنین تصمیم گرفتند. تا حال وزارت تندرستی این خبر را تصدیق یا رد نکرده است. روز 20 می هواپیمای شرکت توجیک ایر که با یک پرواز چارتری یا غیر نقشه‌ای به مسکو رفته بود با 213 شهروند توجیکستان به دوشنبه برگشت. مقامات گفتند این نفران اکثرا آنهایی بودند که با قرار دادگاه‌های روسیه اخراج شدند. بر اساس مقررات فعلی توجیکستان آنهایی که از خارج می‌آیند برای 2 هفته به کرانتین فرا گرفته می‌شوند. وزارت تندرستی توجیکستان دیروز اعلام کرد باز 210 کسی دیگر به کووید 19 گرفتار شدند و شمار عمومی بیماران به 2350 نفر رسید. به اطلاع رسمی از زمان اعتراف موجودیت کرونا ویروس نو در توجیکستان 1008 کس از این بیماری شفا یافته 44 نفر جان باختند. طوری در سراسر عالم رایج است و طبیبان هم مشورت می‌دهند تنها بیماران وزنین گرفتاری کووید 19 به بیمارخانه‌ها برده شوند. آنهایی که نشانه های سبوک مریضی را دارند در خانه طبابت بگیرند. محمود جان رحمتزاده در نویه ووسی از یک خانواده زیارت نمود که چند نفری آن احتمالاً گرفتار بیماری التهاب شوش شبیه کرونا ویروس می باشند. اینو بیچاره نو این پرتفتن موندون. گلنیسا عبدالحیوه ساکن دهه نونجمس ناحیه ووسی میگوید روز 5 می اولین نشانه های مانند به بیماری کووید 19 را در بدن خود و دخترش احساس کردند. همه کسل هم چون کروناش میگن چیش میگن دیگه نمیدونیم که چی بدن نبودنش هموش همه دونم که همه کسل شدیم خواه دیگه ایشیشت خیز موندیم. 3 فرزند این مادر بیمار طبیبند و در این شب و روز در دوشنبه و بلجوان مریضان گرفتاری کرونا ویروس را طبابت میکنند. مادر میگوید آنها نیز در بیمارستان به این مریضی گرفتار شده بیستری هستند. به همین سبب فرزندان به کمک مادر و دیگر اعضای خانواده رسیدن نمیتوانند و تنها با تلفن توصیه میدهند. اما از طبیبان محلی شکایت دارند که به دیداربینی و کمک او و خانواده اش نآمده اند و کار آنها را یک دختری با نشانه های این بیماری گرفتارش انجام داده است. هممون خواه به همین 4 کس یاده ای 40-50 شیشه دارو ریختیم. خودمونه. سنگ احمد قربان و پدر خانواده میگوید بیماری مانند به نشانه های کرونا ویروس را کودکان اویله خیلی آسان و تقریبا ناعیان پشت سر کردند. 3 روز روی هم خفام گرفت. اول که خفام گرفت کم تشت کردم نه که مرا دراز نگرفت روز دیگه 3-4 روز ده امی دارو استفاده بردم انا بهتر شده. سنگ احمد قربان او میگوید برادرش محیب الله 6 روز قبل با نشانه های بیماری کرونا ویروس فوتید و جسدش را سلافنپیچ دفن کردند. اعضای این خانواده میگوید که سبب نآمدن طبیبان در آن است که لباس های محافظتی و لوازمات طبی خوب ندارند. تعداد زیادی ساکنان منطقه کلاب نیز مثل مناطق دیگر از گرفتاری به بیماری مانند به نشانه های کووید 19 شکایت میکنند و میگویند یا به بیمارخانه مراجعت نکردند و یا به آنها در خانه طبابت کردن را توصیه داده‌اند. زیرا خروج کرونا ویروس شماره مراجعت به طبیبان را به مراتب افزوده است و بیمارستان های کشور نیز امکان قبول همه را ندارد. مثل که در کشورهای خارجی نیز در اوج خروج کرونا ویروس به بیماران وضعشان سبک کرانتین و طبابت در خانه را توصیه می‌دهند.
اما در خانواده های 3 فرزند تاجیک کرانتین 1 یا 2 اعضای خانواده تقریبا امکانیت ندارد و رعایت هم نمی شود. таври маҳмуҷон ҳам гуфт албатта табобат дар хона тавсия дода мешавад, вале дар он ҷо низ бояд қоидаҳои беҳдорӣ риоя карда шавад. аммо агар манзил ҳамагӣ аз як утоқ иборат бошаду узви оила аз 10 нафар зиёд, дар ин ҳолат ҷой барои пой мондан боқӣ намемонад. чӣ расад ба риояи масофаи иҷтимоӣ? аъзои хонаводае ки ҳоло дар борааш қисса хоҳем кард, баъзеашон нобино ҳастанд ва маҳз дар чунин шароит зиндагӣ мекунанд. ҳафтаи пеш мо кӯмакхоҳии онҳоро дар шабакаи YouTube нашр кардем ва нафарони зиёде хостанд дар бораи ин оила маълумоти бештар бидиҳем. қаҳрамонони гузориши Сарвинози Рӯҳулло ва Амриддин Олимов умедворанд ки баъди нашри ин матлаб зиндаҷудоиашон бинобар тангии хона ба поён мерасад. фирӯз падари 2 фарзанд аст. фарзандон ва дунёро ин сокини шаҳри Душанбе бо чашми дил мебинад. фирӯзи 30 сола мегӯяд бехонагӣ ӯро аз зану фарзандонаш тақрибан зиндаҷудо кардааст. фирӯз ҷои муайяни зист надорад ва ба далели тангии хонае ки дар он ҳамроҳ бо 4 бародари нобино ва падару модар зиндагӣ мекунад, маҷбур аст кӯдаконро ҳафтаву моҳҳо ба хонаи волидони ҳамсараш фиристад. این خونه هم در تویستان در خونه ما خور رفتن نمیشه و مقصد یه جوین در راهی کنیم خاموشک میبیاد پر میشه و گرمی در خور رفتن نمیشه نمی پرابلممون وضعی نه. худи фирӯз ки маъюби гурӯҳи аввал аст, имкони кор кардану харидани манзилро надорад. таъмини оилаи иборат аз 16 нафараи онҳо ба дӯши падари хонавода аст ки кори муайяне надорад. ба нақли фирӯз баъд аз марги аммааш дар соли 2007 ки дар хобгоҳи корхонаи тоҷик агрегат зиндагӣ мекард, бо машварати хешовандон падару модари ӯ ҳамроҳ бо 6 фарзанд ба ин хобгоҳ кӯч бастанд. قوه جسمانی یگان پرابلم ندارم نه که نمیبینم در یگان جو کار قبول کردن نمیتونن. ба гуфтаи фирӯз, тангдастӣ ва набуди ҷой 8 моҳи пеш бародари калонии ӯро бо вуҷуди нобиноӣ маҷбур кард ба муҳоҷират равад. кӯчак бурда хонаи тағои монда ки бирафт хати занаш Россия деюм групп ҳай намебинад дворники кор мекунад чанд бошид дар торикиё мерафта биниш азада шикаста дар усталба хеле азоб даим охид. келинҳои хонавода бо фарзандон дар хонаи волидон ба сар мебаранд ва назди падар фақат барои чанд рӯз меҳмонӣ меоянд. ба гуфтаи фирӯз, бародари дигараш дар таҳхонаи биноҳои баландошёнаи марбут ба ширкати Мовароунаҳр шабро саҳар мекунад. ин хонавода иқрор мекунад ки аз сӯи давлат кӯмаки ғизоӣ дарёфт мекунанд, аммо мегӯянд мушкили аслияшон ҳамоно ҳал нашудааст. азоби нембехонагӣ ин фарзандо ҳамаш дар немехона бисёр намебинам, меён ҳамдигари гулаккошона мечиқан, худшона мечиқан, дар лавия дастархон бишинан, чоймои чапа менан, хона танги бадай. ҳоло ин хонаводаи калон дар як ҳуҷраи тангу тори хобгоҳ зиндагӣ доранд ва аз афроди хайрхоҳ кӯмак талаб мекунанд. мегӯяд бисёр дидааст ки афроди хайрхоҳ кам нестанд ва умед дорад рӯзи дасти саховатмандон ба хонаводаи онҳо ҳам дароз мешавад. чун дар пеши иди Саиди Фитр аст, шояд нафароне пайдо шаванд ки савоби ин хонаводаи эҳтиёҷмандро бигиранд. дар зимн иди Фитр яке аз 2 иди муҳимтарини исломӣ аст ки дар баробари хайру садақа бо намози муштараку дуо, зиёрати оромгоҳҳои гузаштагон ва зиёфатҳои пурдабдаба поёни рӯза маъруф аст. имсол ин ид дар ҳоли сирояти пандемия шаклҳои гуногун касб кардааст. агар дар як кишвар маҳдудиятҳо бардошта шуда бошанд, дар мамлакати дигар мусулмонон дастур гирифтанд ки аз хонаҳояшон берун нашаванд. мавзӯъро Абдулло Ашуров идома медиҳад. ҳафтаи равон баъди карантини 2 моҳа дар робита ба сирояти коронавирус фурӯшгоҳҳои Покистон боз шуданд ва мусулмонон талош доранд ки ба пешвози иди Фитр тӯҳфа бихаранд. хабарнигори Садои Амрико дар Исломобод Оиша Танзим мегӯяд, издиҳоми муштариён дастури масофагирии иҷтимоиро нодида мегирад. мушкил бузург нест. мехоҳам ки мардум ҳаёташонро таври маъмулӣ давом бидиҳанд. тақдир чизе бошад, ҳамон пеш меояд. дар Миср фурӯшгоҳҳо ҳанӯз ҳам фаъол нестанд. тоҷирон мегӯянд ҳозир на мавсими хариди идона, балки мавсими ҳисоби зиён аст.
در گذشته مشتریان بودن، حرکت بود، فایده می گرفتیم. حالا درآمدی نداریم و حال و هوا ایدانه هم مشاهده نمی شود. در کشورهای شبیه اندونزیا نماز دستجمعی در مسجدها منع شد. در عربستان سعودی دستور دادند که مردم در خانه نماز خوانند. در ایران نماز دستجمعی تنها در فضای باز و مسافه اجتماعی میان نمازگزاران اجازت داده شده است. در کشورهای دیگر هم امسال دیداربینی دوستان و ضیافت‌ها منع و یا محدود شده‌اند. عادتاً بعد نماز عید مردم به تبریک دوستان و نزدیکان می‌روند، ولی امسال رفت و آمد محدود خواهد بود. ولی باز هم مردم روح افتاده نیستند و مطابق به زمان عمل می‌کنند. عید امسال رقمی یا خود دیجیتالی است. مردم یکدیگر را با تلفن و پیام‌های ویدیویی تبریک خواهند کرد. به فکرم امسال نمی‌شود از این بیش چیزی کرد. امسال عیدگردک کودکان هم غیر امکان است. والدان در فکر تهیه برنامه عیدانه به اطفال هستند. ما کودکان را به دالان و بالکن ها میبراریم، با آنها پفک و شیرینی تقدیم میکنیم تا فضای فاجعه فراموش شده کودکان خود را خوشبخت احساس کنند. در شهرک تیانیکی ایالت نیوجرسی ایالات متحده امریکا، میر این شهر که خود مسلمان است یک برنامه عجیب عیدانه پیشنهاد کرده است. برای ما در تیانیک شاید بهترین پیشنهاد تشکیل ضیافت در فضای آزادی پیش‌حولی باشد. هر کس میتواند از کوچه شما را تبریک کند، سری دسترخوان نشسته از دیدارتان بهره مند شود. یک چیز واضح است که عید فطر امسال همچون سال محدودیت و دشواری‌ها در خاطرها باقی خواهد ماند. حالا می رویم به جنوبی تاجیکستان. هفته گذشته در پی بارانگری ها و آمدن سیل ده نفر از 2 دهه نویه خراسان خانه و در و زمین های خود را از دست دادند. به خاطر جلب توجه مقامات به مشکلاتشان آنها اعتراض کردند و در پی نمایندگان حکومت با این ضرردیده ها ملاقات نمودند. آرزوی کریم بار دیگر به خراسان رفت تا ببیند این آسیب دیده ها امروز چه حال دارند. خیری نیسا محمدیه و هرچند اکنون سرپناه یافت از پریشان شدن خانوادهش نگران است. خانه‌اش را سیل برد و از 16 عضو خانواده تنها شوهر و 2 نبیرش در این خیمه اند. خیلی یک بخوار آمد یگان چما نگرفتیم. این کلونا گودکای مایده گورا کتی هر جو برد تقسیم کردیم. همه آدمای خیر میکده خدا جان 100,000 کنه. این هر روز یاردم کدستیم. ای اوقات ای چیزی باش ای لباس ای خوراک همه چی. مقامات بعد از چند روزی آفت و اعتراض ساکنان آنها را به خیمه و خوراک تامین نمودند. ساکنان آسیب دیده منتظرند که برایشان زمین و برای ساختمان منزل کمک داده می شود. خیمتر گرم، هوا گرم، نفس آدم میگیره و خیلی گرم میدن. نفس میگیره. ای اومده دیده رفسودیان دکترها اومده سنجیسودیان و چیکار. پس از بارانهای 13 و 14 می در 2 جماعت ناحیه خراسان سیل آمده از یرچ یا کوچیدن خاک چند خانه ویران شدند. تا حاضر 32 تا خیمه فاصل کرده شده از طرف رئیست کمیته در ولایت خرطوم و تمام شهروندان ضرر دیده که خونه‌شون بافرگی ویران شده بود با خیمه تامین میشه. یعنی که تا حاضر 32 نفر خانه‌اش پورا ویران شده است. خیمه ها زمانی آورده شدند که ساکنان آسیب دیده روز 17 می چند ساعت با نشان اعتراض راه دوشنبه باختر را بستند. مقامات اعتراضگران را پراکنده کردند. ساکنان گفتند که مقامات آنها را هشدار دادند بنابراین بسیاری ها درباره وضع صحبت کردن نمیخواهند. مقامات میگوید که مسئله تامین کردن آسیب دیدگان با زمین نزد حولگی و یاری در بنیاد یا تعمیر خانه ها در مد نظر است. با این گزارش برنامه اخبار امروز را به پایان میرسانیم. تا ملاقات بعدی در هفته نو. بینندگان عزیز شما میتوانید شبانه روزی خبرهای تازه را از وبسایت رادیو آزادی زیر نشانی www.azadi.org بخوانید. اگر میخواهید گزارش‌های روز و جالب را تماشا کنید پس آزادی ویدیو کانال مخصوصی ما در یوتیوب برای شماست. برایتان پیشاپیش عید سعید فطر را تبریک میگم. تنسیت و خانه آباد باشید دوستان گرامی ما. تا برنامه نوبتی خدا نگهداری هر یک شما عزیزان باشه.